خليها خلفي ابو يوسف، خليها خلفي. كم تمرين كتف عندك؟ خمس تمارين كتف. خمسة super B super A؟ لا ما بس واحد اسوي باول شيء هذا سوبر. ورا شده؟ رايس. بس. مثلث ما تاخذ اليوم؟ ليش؟ لا. حبيبي. هلا حبيبي، شلون صحتك؟ شلون اخبارك؟ الله يخليك. كناري اليوم. يصير كناري. هذا حبيب اخو البطل خالد المحسناوي، حبيب المحسناوي. ها زين لك اياها؟ اخرها؟ يعني له تعديله شوية. اي هسه اسوي لك اياها. زينة يا شباب.